تئی نام کئے؟ نام کرم۔ اچھا، ترا چنچو وہدے تو نشہ کنگا ئے؟ ما تقریباً 7 سال ایں۔ چے چے نشہ کنے؟ پیسرا تریاک کتا، نوں کرش کنگا۔ اچھا، گڑا تو چتو اے کارے زراں چہ کجا کارے؟ ایشی ہمے غریبیں دار چنیں ہمے کاریں۔ تو لوٹے نشہ بند بہ بی؟ ما ہپت پشت وش و راضی، ہما وشاں بند بہ بی۔ نشہ شمارا چی داتا؟ نشہ ہمارا ہچ نہ داتا سوائے نقصا چی۔ شما زانے شری چیزے نہیں۔ او، بلے خیر ما پستگیں چیزے توکا۔ ما وشیں کہ چوبی میں سرا چی بچوٹی۔ بلے، بلے۔ دگہ تو چی گوشگ لوٹے؟ مطلب، وتی زندگی بارہ، تئی زندگی مطلب چونیں، مطلب یک عذابے توکا گوزگا، تو اے چیز وت محسوس کنگا ئے؟ بالکل، اے چیز من زاناں، ہو۔ من وشاں، یعنی اے دگہ برات و شر بباں گوں، من وتی منی سرا چی بچوٹی تی، من لوٹاں منی آ دگہ برات و شر بباں، آ من ڈولاں چو بزگاں گوں۔ ہو، تو روچ چی چو کمائنے؟ من روچ 300، 400 کمائنے۔ اے درست کرش کنے کشے؟ انا، 100 کلدار بچینے۔ سدین چون کنے پدا؟ گونڈوان واسطہ ایر کنے۔ اچھا، تئی چک چنچکو آں؟ دو آں۔ بلے، بلے۔ شر کہ تو 100 بچینے، لتے و ہچ نہ بچینی۔ انگا گونڈوان چی زیادہ لوٹاں۔ تو چی پیغام دیگ لوٹے قوما نشہ بارا؟ منی پیغام ہمیش ایں براتانی واسطہ، من گوشی کہ کجام یک طریقہ یا چی، ای چیزا چی ما آزاد ببیں۔ نشہ چی۔ نشہ چی شور بہ بچارنا۔ باز وش۔ کے نام سے جو بڑا مہربان رحم کرنے والا ہے۔ اور اچھا، تئی نام کئے؟ منی نام شہزاد انت سنگت۔ من کشکلات ءِ نندجاہیں، ہمودے کشکلات ءِ نندوکیں مردمے آں۔ تو چے نشہ کنے؟ من نشہ ءِ خلاف آں چونیا، اور ما ہمے نشہ جو، اے جو مشین بگیں ایجاد نا، اے نشہ ہی نہیں۔ ہاں۔ اے یک جناتی اور شیطانی حرکتے، ٹھیک ہے؟ ایشی پشتا لہتے انچیں مردماں کہ آیانی دست انچو ہوریں، آ سمجھتگاں اور کزن پاد پہ دگہ کنگاں۔ تو وتی بارہ بگو، تو چے چے نشہ کنے؟ ما نشہ نہ کیں۔ تو نشہ نہ کنے؟ من نشہ کتا، من درو نہ بندی، ما نشہی آں۔ ہاں۔ ما نشہ نوشی، نشہ ما کئیں۔ ما کرسٹل کشیں، ہاں۔ ما درست کئیں۔ اے نشہ نہ؟ اے نشہ؟ ہاں۔ اے نشہ، بلے شکر الحمدللہ، من گوشی اے نشہ منی خیال نشہ نہ۔ اچھا، دگہ مستر نشہ ہا گڑا؟ چیزو مستر نشہ انگت دیما نیتکا، بلکہ ما یقین کہ نیت تو ہمیں چی گنٹی حساب۔ خیر۔ اور یہ بند بھی۔ نام کئے؟ نام نی میار۔ کجا نندوکی ئے؟ محمد نظر آباد باشندہ ہاں۔ اچھا، واجہ تو نشہ کنے؟ نشہ ما کئیں واجہ۔ کجام کجام نشہ کنگا ئے؟ ما پیسا تریاک کتا۔ نن ما ہمے شیمی کرشے بڈا کپتگاں، کرش کنگاں، ہمے بزگ کتا کرشے بڈا۔ او، نشہ شمارا ترا چیچو سال تو نشہ کنگا ئے؟ نشہ منا سک دیریں، ہاں۔ بنیادا اشی کہ منا دیریں، ما پیسا چرس مرس انچیں شروع کتا، ہوٹل کشتا۔ ہاں۔ کم از کم آ وقت بگرے منا 30 سال بی اندازہ، ہاں؟ 30 سال بی۔ ہاں، 30 سال توکا ما یا رندی دو رندا یلہ داتا، ہاں؟ ہاں۔ یردی ما 5 سال یلہ داتا، یردی 3 سال و نیما ہمینچکا یلہ داتا۔ رندا باقی سی درست پہ ہمے نشہ گوستگا۔ ہاں۔ ہاں۔ ہن چچ سال کرش کنگا ئے؟ کرش اے اندازہ بی 7، 8 سال، 10 سال تو بگری، 10، 15 سال بگری۔ ہاں، بلے، بلے۔ تون چی گوشگ لوٹے نشہ بارا؟ نشہ بارا مکشی مبی نشہ مائی، مکنے مائی، مگندی چمان، مگندی۔ تو شے بند کنگ بی بی؟ ہاں، بی بی، او، نا۔ ما بزگیں، ما وتی بزگی گندی، ما گوشی، ما با نشہ، نا۔ او، ای بلاہیں وبا ای۔ او، بالکل، او۔ نا، ما چہ چکانی بچینا شتگیں، قوم و راجے گا چمی نشہ وجہ شتگیں، نا۔ او۔ گڑا واجہ ترا کئے زر داں ای ایشن؟ زر ما وتی، ہمشی وتی جسم کشی کار کن، دار سری چنی کاری، نا۔ او، ہمیں بزگی میں وتی کنی، نا۔ ما سلامت گان ولانگا و چی کن نکیں، چکانی مردم قوم چمداراں۔ ہاں۔ وقتی کہ ما ڈڈ بوتگاں، ما روچی 200 دار آورتا چہ کورا، زری 150 داتا، نا، 300 کلدار ما وتی ہمچی بوتگ، گزران کتا۔ ما نہ لوٹیں نشہ، نشہ ماشی بند بہ بی، مار نشہ چی برباد کتا۔ نشہ چی مردمی نی کہ بند بکن، اے بازار ماحول گند گسر درو بند ببن۔ اچھا، بازیں نوجوان اچو بربادیں مثال یعنی نشہ آماچیں۔ تئی زندگی چون گوزگا ایں؟ من نشہ، من زندگی جست مکن، ما اش بدال ایریں۔ ہاں۔ تو لوٹت شر زندگی بگوازینے؟ جی ہاں، ما لوٹیں یک کسی دب دے مثال شریں زندگی میں بگوزی۔ شریں۔ ترا چنچو سال تو نشہ کنگا ئے؟ سک دیریں، 12، 13 سالیں۔ 12، 13 سال ایں۔ جی ہاں۔ انو تو کجا روگا ئے؟ انو ما روگا ایں گو سیڑیا وتی درمروی کمائینگا۔ روچ تو چچو نشہ کنے؟ 400، 500۔ چتو کمائے نشہ؟ اے لوگا بیکاری بکن، آو دبر کاری بکن، ادا بیکاری بکن، ہمے وڑا۔ منت وار۔ تئی نام کئے؟ نام امجد جوہر۔ اچھا، ترا چچو وہدے تو نشہ کنے؟ نشہ ما تقریباً ہمے کہ چچکیں سنہ 2020 تو بگر واجہ ما 70 ءَ من نشہ شروع کتا۔ تو گلکاری بھی کتا؟ گلکاری بھی کتا۔ چچو سالا گلکاری کتا؟ گلکاری تقریباً ببی، تقریباً 10، 15 سالا کتا۔ پدا نشہ وجہ چی؟ نشہ سبب ہمے گلکاری ہوئی۔ ہاں۔ یار، ہمے مردم من ہمیشہ ساتھ نہ دا، سنگتاں، براتاں، ما چرسے کشے، گوشی تو چش کنگا، آ کنگا، ہمے چرسے سبب پدا من اشاں پشتا دور دا سنگتاں، مرچی میگا، میں سر پدا نشہ کا۔ تو لوٹے نشہ بند بی بی؟ ہاں، واشتا نشہ آ پشتگار بو۔ تو لوٹے تئی علاج کنگ بی بی؟ بالکل ہو۔ واشتا منی علاج ہمے کیسٹ ہیں۔ کیسٹ منی بو منی علاج ہیں۔ اے بلوچی گوں وعدہ قولی کتا۔ بلے اے حالت تو کیسٹ کت نہ کنے کہ تک تئی علاج کنگ مہ بی کہ۔ کیا کیسٹ کت کہیں کہ آ صاحب گڑا ما سالی دو سال پدا بعد منی دل پدا رونا۔ کیسٹ ما ہمیں حال تو کتو کہ گڑا کیسٹ چہ بس سیڑھی تو بکنے گڑا وقت علاج۔ اگر تو بلوٹے منی حقیقت بھروسہ بکنے۔ تو قوم ءَ چی پیغام دیگ لوٹے، مطلب ہمے مردم کہ نشہ ءِ آماچاں یا کہ آؤکیں نسل ءَ تو وتی زندگی ءَ گندگ ءَ ئے؟ قوم ءَ ما انشاءاللہ اس برات ءَ ما اے پیغام نشہ دے کہ ما مسترین انی حالات ءَ بچار ما چطور ایں۔ او مرچی باندا یکے در کیشی ما جنکے ءَ دھوکہ داتا، یکے شی منا سنگتے ءَ دھوکہ داتا، یکے شی منا اے مرد انسان بلائیں بے خوبی۔ انسان ہما ایں کہ وت وتی بارہ زندگی سوچیت، اے ہما بے عقلی وجہ چے، اے یک دومی انسان گمراہ بوگا ایں، نشہ کنگا ایں۔ منی پیغام ہمیش ایں قوم ءَ۔ بس بندی برات نشہ مکن۔